با مهمترین خبر و گزارش های روز برنامه تلویزیونی پیغام منظر شماست. السلام علیکم. Иҷлоси ҳафтуми маҷлиси вакилони халқи шаҳр давати шашум дар толори хурди мақомоти иҷроии ҳокимияти давати шаҳр баргузор гардид, ки дар кори он муовини якуми раиси вилоияти Суғд Хол Ҳайдар ширкат дошт ва сухан гуфт. Иҷлоси ҳафтуми маҷлиси вакилони халқи шаҳри Панҷикент давати шашум бо сухани муқаддимави раиси иҷлоса ва гирас ҳавзаи интихоботии Сӯзангиро рақами 8 раиси шаҳр Абдухолик Холизода ва садо додани суруди миллӣ ба кори худ оғоз намуд. Баъди интихоби ҳайати котибот ва тасдиқи рӯзномаи иҷлоси, аз рӯи масъалаи аввал рафти иҷрои қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон дар бораи барномаи рушди ҳунармандӣ дар ҷумҳурии тоҷикистон барои солҳои 2021-2025 муовини якуми раиси шаҳр вакил аз ҳавзаи интихоботии суғдиён рақами 34 Муҳаммад Содир Сафарзода маъруза намуда, ҷараёни амалӣ шудани ин барномаро дар шаҳри диҳоти Панҷикент бо далелҳо таъкид дошт. Аз рӯи ин масъала вакилон Улуғбек Нуров аз ҳавзаи интихоботии Майкатта, Мероҷиддин Худои Назаров аз ҳавзаи интихоботии Новчомоқ ба музокира баромаданд. Сипас вакилони конференсия ҳисоботи раиси комиссияи доимии маҷлиси вакилони халқи шаҳр оид ба масъалаҳои сиёсӣ, аграрӣ, хӯрокворӣ, меҳнат ва хизматрасонӣ ба аҳолӣ Шавкат Бобозодаро шуниданд. Дар иҷлоси вакил аз ҳавзаи интихоботии Қайнар рақами 6 Бобоева оид ба фаъолияти вакилаш ҳисобот дод, ки онро иҷлоси ба маълумот гирифт. Баъдан дар иҷлоси масъалаи номгузорӣ мавриди муҳокима қарор гирифта, чанд қарорҳои раиси шаҳр тасдиқ карда шуданд. Дар иҷлоси муовини якуми раиси вилояти Суғд Хол Ҳайдар сухан гуфта, таваҷҷӯҳи вакилонро ба масъалаҳои рушди ҳунармандӣ, ташкили ҷойҳои нави корӣ, мақсаднок истифода бурдани грантҳои ҷудошуда, пешгирии ҷавонон аз гаравидан ба ҳизби ҳаракатҳои ифродгаро, мубориза бо COVID-19, омодагӣ ба мавсими тиравони зимистон, танзими нарху наво, бо бинӯшоги беҳтар таъмин намудани аҳолӣ, таваҷҷӯҳ ба иншоотҳои ҷашнӣ, давати тирамои ҷавонон ба сӯи артиши миллӣ равона сохт. Иҷлоси ҳафтуми маҷлиси вакилони халқи шаҳр давати шашум бо сухани ҷамъбастӣ ва вазифагузориҳои раиси иҷлоси вакил аз ҳавзаи интихоботии Сӯзангирон рақами 8 раиси шаҳр Абдухолик Холизода ва садо додани суруди миллӣ ба кори худ ҳусни анҷом бахшид. Масъалаи таъмини бозори истеъмолӣ бо маҳсулоти кишоварзӣ барвақтӣ таҳти назорати раиси шаҳри Панҷакент Абдухолик Холиқзода қарор дорад. Аз ҷараёни шиносои раиси шаҳр бо фаъолияти хоҷигиҳои деҳқонии ҷамоати деҳоти Халифа Ҳасан гузориши хабарнигорони мо омода шудааст. Таваҷҷӯҳ намоед. Масъалаи таъмини бозори истеъмолии шаҳри Панҷакент бо маҳсулоти кишоварзӣ барвақтӣ тахти назорати бевостаи раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода қарор дорад. Раиси шаҳр бо ҳамроҳи муовини соҳавӣ ва сардори раёсати кишоварзӣ ва дигар масъулин бо рафти кишти картошка, сабзавоти барвақтӣ, ҷамъоварии ҳосил ва дигар масъалаҳои ба рушди кишоварзӣ алоқаманд аз як қатор хоҷагиҳои деҳқонӣ ҷамоати деҳоти Халифа Ҳасан дидан намуд. ба раиси шаҳр иттилоъ доданд, ки соли равон нобаста аз мушкилоти ҷойдошта хоҷагиҳои деҳқонии ҷамоати деҳоти Халифа Ҳасан барои истеҳсоли маҳсулоти барвақтӣ аз ҷумла картошка, сабзӣ, шалғам, кабутиҳои гуногун, турб як қатор тадбирҳоро амалӣ намуданд. Раиси шаҳр Абдухолик Холиқзода бо рафти ҷамъоварии ҳосил дар ин хоҷагиҳои деҳқонӣ шинос шуд ва ба роҳбарони хоҷагиҳои деҳқонӣ, мутахассисон ва саҳмдорон дастур дод, ки онҳо бояд бо назардошти вазъи ба амал омада дар кишварҳои ҷаҳон, баста будани сарҳадҳо, паҳншавии бемории коронавирус тамоми ҷаҳду талошҳои хешро барои ба даст овардани ҳосили фаровон таъмини бозори истеъмолӣ бо маҳсулоти кишоварзӣ арзон равона созанд. ҳамзамон раиси шаҳр ба роҳбарони хоҷагиҳои деҳқонӣ, мутахассисон ва дигар масъулин дастур дод, ки барои ҳарчи зудтар ҷамъоварӣ намудани ҳосили маҳсулоти барвақтӣ ва оғоз намудани кишти такрорӣ аз тамоми захираи имкониятҳо истифода намоянд ва барои таъмини обҳои полизӣ ва дигар воситаҳои зарурӣ ба деҳқонону кишоварзон мусоидат намоянд. Идомаи барномаи тилоти пайғом.
вобаста ба нақшаи тарҳрезӣ шудаи комиҷроияи ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри Панҷакент дар ташкилотҳои ибтидоӣ ва охирибу чорбиниҳо баргузор гардида истоданд. таваҷҷӯҳ номед ба гузориши хабарнигорони мо. طبق نقشه کاری کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند، مجلس حسابات انتخابی در تشکیلات ابتدایی حزب بیمارخانه مرکزی برگزار گردید که در آن رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوغد اسماعیل زاده ظفر مرتضاخان، رئیس کمیته کمیجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند مراد شکرزاده، رئیس تشکیلات ابتدایی بیمارخانه مرکزی سفاروف محمد مراد و اعضایان تشکیلات ابتدایی اشتراک نمودند. در مجلس صوتی ضمنی مسئله یکم روزنامه رئیس تشکیلات ابتدایی بیمارخانه سفاروف محمد مراد عید فعالیت 6 ماهه تشکیلات ابتدایی حزب حساب داد. در معرض فعالیت سرجبهه حزب همه طرفه تحلیل گردیده فعالیت تشکیلات ابتدایی از جانب اشتراکچیان قناعتمند ارزیابی گردید. از جمله عبدالله رعنا با مذاکره برآمده و از خدمت‌های اعضایان تشکیلات ابتدایی حزب در 6 ماه اول سال روان سخن گفت. همچنین امانوف شاکر و دیگر اعضایان تشکیلات ابتدایی حزب بیمارخانه از موفقیت‌های این تشکیلات سخنرانی نمودند. بعداً اسماعیل زاده ظفر مرتضاخان رئیس حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوغد سخنرانی نموده و از سفر پرزیدنت جمهوری ازبکستان یادآور شد و پیشنهاد نمود تا کارهای ترغیباتی تشویقاتی از جانب طبیبان عضو حزب خلق دموکراتی تاجیکستان بیشتر بگردد، زیرا سلامتی اهالی این ثروت بی‌بهای ملت است. سپس رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند مراد شکرزاده به سخن برآمده و با چند نفر که به صف حزب شامل گردیدند شهادتنامه حزب، سپاسنامه و تحفه‌های خاطره‌ای سپارید. سفاروف محمد مراد با راه آوازدهی کشاد از نو رئیس تشکیلات ابتدایی حزب بیمارخانه مرکزی تعیین گردید. چنین چاره‌بینی‌ها در دیگر تشکیلات و کارخانه‌ها ادامه داشته، در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکند با اعضایان تشکیلات ابتدایی حزب خلق دموکراتی تاجیکستان و آموزگاران و دانشجویان دایر گردید. پس از حسابات معاون رئیس تشکیلات ابتدایی دانشکده نجم الدین فردوس و مذاکره اعضایان تشکیلات ابتدایی با غالبان آزمون لایق‌خوانی و تاجیکستان وطن عزیز ما دیپلم و مکافات پولی ها سپریده شد. پس از سخنرانی اسماعیل زاده ظفر مرتضاخان چند تن از اعضایان نو حزب با شهادتنامه و سپاسنامه و تحفه‌های خاطرمان از جانب حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند سرفراز گردانیده شدند. گزارش مرتبه رحمانوه و اسماعیل جان خالوف برای برنامه اطلاعاتی پیغام. گزارش دیگری ما بازگو از سفری کاری رئیس شهر عبدالخالق خالق‌زاده از جماعت‌های دیهاتی رودکی و لایق شرعلی بوده. دلیل به آن فکر است که بهبود بخشیدنی روزگاری مردم بنیادی انشاءهای جشنی همواره در مد نظر رهبریت قرار دارد. توجه نمایید. بازدید از جماعت‌های دیهات شناسایی با روزگاری مردم توجه به بنیاد انشاءهای جشنی پیوسته در مد نظر رهبریت مقامات اجرایی محلی حکومت دلشهر قرار دارد. از جمله هنگام سفر به جماعت دیهات رودکی و لایق شرعلی رئیس شهر نخست از بنیاد ایسکو در دهه ششقرت نو دیدن نموده به صاحب کار مولودخان صدالایوه برای چنین اقدامینه اظهار سپاس نمود. همینجا رئیس شهر عبدالخالق خالق‌زاده اقدام را جهت منبت بنیان نمودن سیخ دوزندگی جانبداری نمود. چنین تشبث ها که به تشکیل جایهای نو کاری مساعدت مینمایند جانبداری و دستگیری کرده شد. از طرف دیگر رئیس شهر عبدالخالق خالق‌زاده صاحبکاری بانوان را چون دلیل روشن نسبت آبادی وطن و بی‌طرف نبودن آنها ارزیابی نمود. در ادامه سفر عبدالخالق خالق‌زاده با مسئله آباد و منفعت شمردن راه توجه نموده و وضع کار در راه سمت مرغدر و اوتی بلند شناخت شد. در جماعت دیهات لایق شرعلی عبدالخالق خالق‌زاده سرآول به تامین اهل باب نوشاکی توجه نمود. با فعالیت صاحبکار دوستپای دوستوف که برای 120 خواجگی دهه قماق خط آب نوشاکی آورده است بهای خوب داد. مال ساکی بود که بایی ما سروان دیگه ما دوست و دوست برای این آب نوشاکی از مساکی هزار میتر با یاردن خواه با یاردن خودم و با یاردن خودم آوردن رسان دیم که برای سواب برای حوالی دو ساعت نفر شدوک نو نوات قماق نو
اوادر رسوندی در آینده نیاد داریم که از این گرفته با بابولو با دیهات قریب از 4 تا 5 نقطه دیگر او به نوشاکه تقسیم کنه رسوندی که او دسترس مردم قرار داد. سپاس رئیس شهر عبدالخالق خالق‌زاده با خوجگی دهقانی منصوربای در دهن آباد شناخت شد. عبدالخالق خالق‌زاده با رفت کارهای صحرایی از جمله پرورش تربوز در خوجگی دهقانی عرش، تشبیه اهالی جدی بنیاد 5 سیمخانه الوگی در دهی بهو، فعالیت بابت ساختمان فرمی چارواداری، کشته آوردن خط آب نوشاگر در دهی غسر از نزدیک شناخت شده با صاحبکاران، خوجگیداران و مردم عادی که در روند آمادگی به 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بی‌طرف نبودند و امروز هم بی‌طرف نیستند اظهار سپاس کرد. خود امروز عبدالخالق خالق‌زاده در مراسم گشاده شدن بنای چایخانه شرکت نموده با تشبثکاران این اقدام نیک منتداری اظهار داشت. ادامه برنامه تلویزیونی پیغام کم باشند هم هستند راننده ها و نفرانی که نسبت آبادی و سرسبزی شهر بستانیمون بهتراف می باشند. گزارش دیگری ما در همین باره. در جلسه های مقامات اجرای محلی حکم دولت شهر در رتبه دیگر مسئله ها، مسئله شهر و شهرداری، تازگی محیط زیست، حفظ مغزی های سبز و خرم، آبادانی شهر دستور سپارش را داده می شوند. متاسفانه قسم شهروندان خواسته راننده های علایدی تاکسی های قسمان غیرقانونی ماشین خود را به جای خانه می گذارند. برای آنها حفظ تازگی آبادانی معنی ندارد. با این منظر ها نگرید که نقلیات شخصی در نزد دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجگین چگونه بالای مایسازار نگهداری می شود و کسی پروایی هم ندارد. در این موضع راننده علایده حتی با شستشوی ماشین ها مشغولند. نفران دیگر باشند مایسه های نزد راه پیادهگرد را با توقفگاه ماشین ها تبدیل دادند و نقلات خود را حتی در راه پیادهگرد می گذارند. کس حیران می شود که چرا چنین حالت رخ می دهد؟ چرا ما نسبت سرسبزی و آبادانی ها بهتری می کنیم؟ چرا اندیشه نمی کنیم که در این آبادی سرسبزی ها مردم خواست کارمندان مسئله دولتی فرعی خواجگی منزل کمنالی زحمت کشیدند؟ از طرف دیگر ساکنان شهر باستانی هم چه خرد چه بزرگ در شنبگی ها اشتراک نموده برای باز هم زیبا و سرسبز خرم نمودن محیط زیست حصه می گذارند. خوشبختانه هستند شهروندانی که رفتار نخوب چنین شخصان حسین شهر را دادار می کرده را محکوم می نمایند. شکر استقلال که امروز شهر ما شهر باستانی پنجگین گلگل شکسته ایستاد است، آبادی ها زیاد شده ایستادند، بناهای بلند آشانه خامه در رخت ایستادند. این باعث خرسندی مردم شهر و دیهات پنجگین ما است. پنجگین یکی از گوشه زیبا مناطق تاجیکستان است. باید همین بودن گلگل شکوفه بگیم. متاسفانه بعضی اشخاص هستند که در همین جای جمعیتی این نظرگان رفتار میکنند، ماشینشون در روند علف زاده هم ده همونجا در بالا همون علف دم میگرند یا که ماشین شویی میکنند همونجا. یا که میبینم که در همین جوی باری که بعد برای آب ماندنی همون علف ها جوی بند میکنند، آب اسفلت شسته میگرود. از این خاطر من از همین اولا آدمان احترامان خواهش میکنم که شهر ما خانه ما، ما خودم و شهر ما آباد نکنیم، آبادانش بکنش نکنیم، ما احتیاط نکنیم که شهر ما کسی دیگر از دیگر اونجا آمده آباد کرده میتواند. من خواهش مندم که همین کارها به خاتمه داده شود. بازی فوتبال بین دسته های سرازمی شهری پنجکند و پرواز نوحی بابجان غفوروف با اشتراک مقداری کمی مخلصان و استفاده نبردن امکانات های مساعد گلزنی گذشت. آغاز بازی فوتبال بین دسته های سراز پنجکند و پرواز نوحی بابجان غفوروف بنابر به پنجکند در آمدن مهمانان طول کشید. نوبسته به این از دقایق اول کوشی فوتبال بازین هر دو دسته برای کامیابی احساس گردیده لحظه های زیادی مساعد برای گلزنی مشاهده میگردید. از چنین لحظه موفق سراول مهمانان استفاده برده توپ جریمه را بی خطا به نشان رساندند. بعدا فوتبال بازان پنجکند بارها امکان داشتند که حساب را تغییر دهند، ولی بخت حتی در لحظه های یک به یک با دروازه‌بان مهمانان برآمدن هم برایشان نخندید. همینطور قسم اول بازی با حساب 1-0 به فایده مهمانان انجام یافت. در قسم دوم هم کوشش برای رخنه خط مواجهت از طرف دست ها به نظر می رسید.
مهمانان برای زیاد نمودن حساب و صاحبان میدان برای اقلن برابر نمودن آن کوشش به خرج می دادن. خوشبختانه در یکی از هجوم ها طالب و پنجکنتیان مدد کرد و آنها حساب را برابر نمودن. همیدار بازی با حساب یک بر یک دروان انجام یافت و آن مخلصان در قیاس با بازی های دیگر کمی پنجکن را نگران ساخت. نگران ساخت در یک وقت امید را هم نمود که من بعد فوتبال بازی پنجکنتی از امکانات های مساعد بهتر و خوبتر خواسته در میدان خود استفاده خواهند برد. بینندگان عزیز، در همجا برنامه تلویزیونی پیغام با پایان میرسد. برای هر یک شما تنسیاتی و خانوادگی را خواهانیم. خیر.